نصيرآباد کان اعظم ٽڳڙ جي رپورٽ مطابق جماعت اصلاح المسلمين ضلع قمبر شهدادڪوٽ سال 2026 جي عهديدارن چونڊ سليڪشن اجلاس جي گڏجاڻي جماعت اصلاح المسلمين ضلعي جي عهديدارن محترم خليفه سائين قاري عبيدالله پنهور جي مدرسي ۾ برانچ نصيرآباد ۾ منعقد ٿيو جنهن ۾ جماعت اصلاح المسلمين صوبه سنڌ جي سينيئر نائب صدر محترم خليفو سڪي لڌو ۽ جوائنٽ سيڪريٽري محترم خليفه غضنفر جوکيو تنظيمي ليڪچر ڪيو. ان موقعي تي روحاني طلبه جا مرڪزي معاون محترم فهد اختر، فهيم اختر شيخ ۽ صوبه سنڌ نائب صدر محترم عامر حسين پنهور، ضلعي جنرل سيڪريٽري حبيب الرحمان پنهور شرڪت ڪئي. آخر ۾ جماعت اصلاح المسلمين صوبه سنڌ جي جنرل سيڪريٽري مخدوم محمد اعظم صاحب سال 2026 جي ضلعي باڊي جو اعلان ڪيو. صدر محترم خليفه يار محمد ڇٽو، سينيئر نائب صدر، ڊاڪٽر حسين بخش ڪنڀر، نائب صدر، Sono Khan Khahawar, general secretary, Sahib Khan Sodhar, joint secretary, Abdul Sattar Wahucho, press secretary, Muhammad Ali Chann, finance secretary, Sher Muhammad Wahucho, auditor محترم اعجاز احمد سوڍر، آفيس سيڪريٽري محترم الهه ڏتو ڀنڊ، معاون صدر محترم محمد عارف، معاون جنرل سيڪريٽري امتياز سوڍر، معاون فنانس سيڪريٽري محمد مراد مرکنڊ مقرر ڪيا ويا. آخر ۾ آيل سموري جماعت کي لنگر کارايو ويو ۽.